وتوضع زي اسمه قال ميدا شحال صح يقدم سني يا بلست سني ماي بيبي سني تبعري حركة والزنة طاويت أدمصاويت إرتراوي أم تشاويت أم تشاويت أزمارين النويت مع الراي أنا نجس بدم بزق بلو كان تزق إيالك نزق إيالك لاي ما يتبزاي نفرزي ودتاتي يهدكي ودتاتي يهدك توك يفلكي إيه ما ينفهم إيه ما ليه شذي أنا فعلي مكان مدير كمان أخي فكر مدير أمانة خايفة لك دول اللي تسأل حبي جوات ونقال قبل عزباني بين بغزنا تقول لنا مدير وزاسك يا نقصتك كورنا ست كورنا يا نقصت كورنا ست عند الزيريال طلبني كنت فدي الري كم تحط الكتا كورونا طيب كورونا ما تعملنا ايش where is corona I'm king of social media so give me my corona yes متاج oh my goodness thank you baby thank you ايه ماستيكا من فطنه اهو يا ماستيكا جزيلني ودتاج زق يالك ودتاج ماشچو سيكر ودتاج thank you منو ميمي يا ودي يوطلش تكلش زمانش يتبارك يون يبز بزي يتبزا يستش زرش يبزا يعني هتالف زرش يبزا ودتاج كم تحت ريك اللهم ولان اقول زو حركاوي زي السمجناوي كلتم ودتم جقاني ودتم تكسم زي سحر زاكل حركاوي مو لري عاد اقول زاوي كم تحت thank you دينا شكرا thank you دينا الصورة معاي thank you وصلنا أرفحية مني هيا شوف كده زش بيسك بس ودتاج هذا وين انت تتودت يا لبسي زفنا النقصات يا فاصيل نرقب فاصيل يدي تدم ودو أنا درنا مودو لفاسيت الرسوت مرتون الرسوت يا مريت وصدوت لقمت هزبون دم يارس كله أرسون تيبلا وصدوت ندس راسين يسقبه الله ندس الرسوت كنا الله الرسوت بس بقى الرسوت نمودو I get much جهزك حوي زقريت ودع على مساعدة خيس وعدها ولا أنا هي رأسه جهزك معري كمان رغم كان جهزك معري حفتخ أصلويت حركاوي الزنة طاويت إسياسة فركاويت قال فيليب الصاويت زبي هرا فلوس فيليب الصاويت ويجاويت أبرها كساويت ودها فتسل الصاويت مين فاسيلاويت جبرياويت حركاويت وندراويت yeah my king my قدر يدتنا يا نود مدنا طفا في يا نود يا شكر يا قوانجو قام تحت لمناتي زقبي ودتاج زقبي موتورسيكل مبالالي من دراوي ما جالاكسي مبالالي من دمي مثل جالاكسيو ولا ودتاج كوبليك يلا قيس كوبليك ያርጋችሁ ሞቶሺ ካስገባችሁ ሁሉ ሰው ይመጣል ወደዚህ እንዴት እንዳያችሁን ለልብሱ እንዴት ለበስኩት ልብሱ አበላሸሁት ወይ አደመኩት ይሄ አርጌው ያለው ዲዛይን በጥሩ ነው ያለ ትንሽ የላይኛው ፀሐይ ያረኳት ተለቀች ወላ እንትና ትንሽ ሳርጋት መታየት ቢያለች ከዛ በኋላ አስተልቋት ራስ ታምርብኛለች ቀላል ኤልሳ የኔ ወንድሜት የጓደኛዬ እንዴት ነሽ ሸንክተቅሲ አባራ ዋሂድ ሸንክተቅሲ ሽንክም على صحفيو عقدهم كذيبلنا ሸንክተቅሲ ባላይ ተፈምስኒ ሸንክተቅሲ already you are dead don't write your name again okay don't write if you write your name in kin room admin block her okay so I don't have time for you يني الرقاقات
ነው እዛ ፋስት ሆነሽ ሰጥቼሻለሁ የሰጠሁሽን አሳይመንት ተጠቀሚበት አንድ ለሐደ ሰሞን ትሆነ አሳይመንት ይበክለሁ ዘቻሽ ግጽሐፊ ዕጂ you are not my lemon baby so ናይ ሰሞን ዕድል ይብናከና ለና ድሕር ሰሞን መጽሐሽ يمكن كتصحفካ ነፍቀለልክና ለው ግን ናትከን ግዜ ይኮነ እንት ይብናከን ደለና ሰሞን አቋ ማስዕ ቀደም sorry to say that can ወደ ቀጠሉ thank you የኔ ቡልዬ ሽኮር እንዴት ነሽ የኔ እህት የኔ ወንድም የኔ ፈጫለሁ ሚው ወይኔ ተተወተትኩት ወይኔ ዛሬ ቱቱ የሰው አይን ይትፈንልኝ ግድ ወታሰማራን በአስከፍቻለሁ በዝጥቴ ወነገር ቀለ የሰው አይን ይበነክለኛል ፋሲል ቆይባ ፋሲል ቦታሽ አርጌ ፋሲል አርገን እንፈጨፍጫለን ፋሲል የኔወት ማሙ ቆንጆ ወደደ ቆንጆ ምልስ ነው ይዣታለሁ ስዘፍናት ይዣት ነበርኩ ሞተሽ አስገብቱማ ምንም ነው ዋይ አንቺ በእንትና ተጻፉባኔ ቆይማ ጉዳይ አይደለም የኔ ጥሎ ማለት ነው ሲደብረኝ ነካነካ አደርጋለሁ እንጂ በቃ 62 63 የሚያው ሰው ከኔ ጋር እናጋገርም ያልኳቸው ነው በዚህ ወጋ ተሰጣችሁ ጻፊ ከ10 ስንት ተሰጣችሁ እኔ ደግሞ ኩሊት የመሸጥ ፈልጋለሁ ኩሊት የሚገዛ ይፈልግ ያለ ኩሊት ከሸይጤ مستحوي ኮይና ኩሊት ከሸይጤ ኩሊት ከገዝደል ምናለው አረጋው ያልኩና ኩሊት يلا ኩሊት አለ ኩሊት ተሞኒካ ኩሊት ليه طلعنا خليه انت شكرا انت مكرت حلات تناطينا بيني حطينا طين اوه كشش سطا يسطا ديفي قدراويو شتا سطا لبسي انا وانت ميجي برك يعني شمرا يا نقطع ትናንትና ደግሞ ግማሹ አሳይቻቻለሁ ስለዚህ በሚቀጥለው ደግሞ ታያል ሁሉ ልብስ ያወጣው ላሳይ ደግማለሁ ብዙ ነው ግን ነገ ምንድነው ነገ ትምህርት አለ በቃ ቅዳሜ እንቀጣጠርና ሁሉ እዚህ ያለ ልብስ አንድ ባንድ አሳያቻለሁ ቀዳም ክንቋጽርና ጽባህ ትምህርት ለንደቅ የሬሽ ኮሪናታት ቀዳም ክንቋጽሪና ቀዳም ተቋጽርና ኩሉ እዚ አብዝ ገዛ መጽ ዘሎ ዝሽየጥ እቲ ሳምፕል ኩሉ አብዝ ዘሎ ናተይ ተኸዲና ኸሪኤክኒ ከም እንደ አዘዝክን